اهلا وسهلا بكم، معاكم الشيف بشير من مطبخ منتجع ريتاج سلوى. راح يكون عندنا اليوم بسبوسه بالبندق. المكونات: 1300 جرام سيمولينا، 800 جرام زبده، 32 جرام خميره المرطبات، 4 yogurt plain حوالي 400 جرام، rose water، وفي عندنا سكر 800 جرام. الطريقة: أول شيء بنحط سيمولينا والزبدة والخميرة وال rose water والسكر، كلهم نخلطهم مع بعض، هيصير عندنا خليط. هيطبخ في الفرن 15 دقيقة، 175 درجة. الحين صارت معانا جاهزة البسبوسة كيف ما تشوفوا، بالهنا والشفا.